یہ دوستو واقعی وسکار ری موسم تمام بہترین موسم جدا جڑالا ڈی تھیندا تھدا ڈی تھیندا آسمان تے کاری گھٹا تھے دی انا روتر سی کھونا کھونا اوئرا کرے میں برسن لگیندا مانو کتھے بوے پر باراڑی رہ کے چوری می کی ککھارے گرمی ہو تو سچ کینا وٹ میں یاد ضرور آ تو کینا سارے تو او ننڈپن آڑا گوٹھ پرانا پڑ او ننڈپن ساتھیڑا وڑے یاد آئندا جکو وقت رے اگیاں وچھڑی ہلیا گیا ہوئی سچ تے اڑی سدا ساگن ان محبوب مندمی وی اسا نا سنائی یاد آوتا اسا جا پروگرام سندا خط لکھو دا میسج کرو دا اواں جی تمام گھنی مہربانی اواں میسج کریا خط بھی لکھیا پر جکان خط لکھیا ان میسج کریا ان بل ستو ان فون بلیو ان انگریزی کوئی سمجھو پچھے بس اسا جو کتھے کنڈمی اکیلڑے پروگرام سنیو میٹھا مانو وارے نالے تے پروگرام ری آخری پیشکش جی دسو کاگ ماں ہدایت لا جن جے بس نہ سنیو ان آخر میں اساں جو بہترین لسنر سائیں نور محمد اڈے جو کہ تو پابوری تڑائی تمام گھمن جڑی ہوتی جڑاں بھی برساتاں وسی سبا ساتھی ڈانا کاندا وی آیا اساں جے شہر میں ندی کنارے دھواں اٹھا میں جانو کچھ جس کے کارن میں جوگن بنی کئی جلتا وہ تو نہ ساجن تھاری تھکی وساں سملی واس کم کریں گھرے آپرے مارو جیو تھارے پاس تھاری سران پرواما انجنیئر شنکر سانگی چیرانی آنو ندیم چمانی تائیں موکلاؤں دا پر رسارے متاں